سوال اش انت کہ یک مردمے، اچھا، یک مردمے اگر پوریں زندگی ءَ صرف فرض نمازاں بوانیتیں، یعنی نفل موانیتیں، سنت موانیتیں، تو یہ جائز ایں؟ اصلا مردم اول بچاری کہ نفلانی وانگ ءِ یک بلاہیں فضیلت اللہ رب العالمین ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان کتگ و مارا داتا۔ اگاں یک مردمے فرضانی سرا صرف فرضاں بوانیت و نفل موانی، آئی دستا بلاہیں اجر و ثوابے رو۔ پرچا جنت الفردوس تا ہر انسان ءِ، ہر مسلمان ءِ ہما طبقات، درجہ مختلف بنت گوں آئی عمل ءَ۔ اے دنیا ءِ تہا من بچاراں، یک منی کارے منی کنگایاں، اے من نہ لوٹاں کہ من چہ درستاں شتر بہ باں، منی کار شتر بہ باں، منی جند شتر بہ بی۔ بایدیں مردم وتی آخرت ءِ زندگی واسطہ کہ آ انسان ءِ ابدی جاگہیں، آئی واسطہ بہتریں تیاری بکنت و برو۔ دنیا ءِ عام سفرے ءَ من رواں، من چہ اندازہ تیاری کناں؟ من گوشاں مثلاً اعلیٰ کوالٹی جاگہے ءَ برواں، شتریں چیزاں اختیار کناں۔ آ کہ انسان ءِ پبنین جاگہیں، باید انسان آئی واسطہ شریں تیاری بکنت برو۔ حدیث ءِ تہا کہ یک شخص رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا اتک، ہما اندازہ تاکہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نزدیک بو۔ اے حدیث امام بخاری ءَ و امام مسلم ءَ روایت کتا۔ تو آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نمازانی بارہ ءَ جست کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، خمس صلوات فی اليوم واللیلہ، کہ تئی سرا پنچ نماز اللہ رب العالمین ءَ فرض کتا شپ و روچ، یعنی 24 گھنٹہ ءَ پنچ نماز ترا وانگی۔ فقال هل علی غیری، آیا ایشاں چہ ابید دگہ منی سرا نماز؟ رمضان ءِ روچگی بیان کتا، رمضان ءِ ماہ اللہ ءِ پیغمبر ءَ گو تئی سرا فرض ایں۔ گوشتے، آیا ایشاں چہ ابید؟ پیغمبر ءَ گو، الا ان تطوع، بغیر کہ تو نفلی دارے۔ ہمے وڑا زکات ءِ جستی کتاں، گوشتے، ایشاں چہ ابید؟ پیغمبر ءَ گو، نہ، بغیر ہما کہ تو صدقہ و خیرات کنے۔ حج زندگی ءَ یک برے فرض ایں، آیا چد و گیش؟ پیغمبر ءَ گو، نہ، الا ان تطوع، تو نفلی حج کنے۔ پدا اے شخص ءَ وتی دیم تاب دا و روگا لگے، گوشتی، واللہ لا ازید هذا ولا انقص۔ من اللہ ءِ ذات سرا قسم ایں کہ نہ من چہ فرضاں چہ زیادہی کناں، نہ کم کناں، یعنی صرف وتی پنچ وقت ءِ نماز ءَ واناں، صرف زکات ءَ دیاں، صدقہ و خیرات نہ کناں، صرف رمضان ءِ روچگا داراں، نفلی روچگ نہ داراں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، قد افلح ان صدق، اے کامیاب بو اگاں راستی گو۔ یعنی آ مردم یقیناً اگاں کہ سنتاں نوانی، آئی درجہانی توکا کمی کے۔ البتہ وتی فرضاں اہتمام دیگا ایں، مسلمان ءِ سرا پنچ وقت ءِ فرض ضرور و المی آئی وانگی آں۔ حدیث قدسی کہ اللہ رب العالمین بیان فرمانی، وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضته۔ منی بندہ اللہ رب العالمین ءَ چہ درستیں عبادتاں چہ ہما عبادت دوستریں کہ اللہ رب العالمین ءَ آئی سرا فرض کتا۔ مثلاً ظہر ءِ چار رکعت فرض آں، چار رکعت سنت پیسری ہا، چہ چاریں فرض اللہ رب العالمین ءَ چہ سنت ءَ دوستراں۔ اگاں تو سنتاں بوانے، فرضاں موانے، علماء لہتے گوشی یکے پزور اگاں یلہ بداں چہ اسلام ءَ در کے۔ بلے اگاں یکے سنت نہ ونتاں، چاریں فرضی ونتاں، گناہگار علماء گوشا نہ بی، بلے چہ بلاہیں اجرے ءَ محروم بی۔ ہمے وڑا رمضان ءِ روچگ فرض آں، آہانی وانگ ضروری ءَ، نفلی ءَ نہ، آہانی دارگ ہم اللہ رب العالمین ءَ دوستریں۔ دگہ حدیث، ہمے حدیث ءِ الفاظاں اللہ رب العالمین بیان فرمانی، ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه۔ منی بندہ منی نزیک بوگ ءِ واسطہ، منی خوشی ءِ واسطہ، منی رضا ءِ واسطہ نفلی عبادت گیشتر کن، صدقہ و خیرات بہ بی، نماز بہ بی، حج بہ بی، روچگ بداری، نفل ءَ دیما روان کن تاکہ منی رب العالمین آئی ءَ دوست بداراں۔ منی رب العالمین وقت آئی ءَ دوست داراں، آئی دعا نا قبول کناں، آ پناہ لوٹی ما آئی ءَ بچاریناں، دعا لوٹی دعا ءَ قبول کناں، آئی چمن چہ بدی ءَ بچاریناں، آئی گوشن چہ خرابیں حلوت ءَ بچاریناں، آئی زبان ءَ چہ غیبت ءَ بچاریناں۔ یعنی نفلانی وانگ ءِ یک بلاہیں فضیلتے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر شخصے کہ 12 رکعت نفل بوانی بغیر فرضاں، چار رکعت ظہر ءِ سنتاں، پیسری ایں، دو رندا، دو مغرب ءَ بعد، دو عشاء ءَ بعد، دو فجر ءَ پیسر، اے 12 پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللہ رب العالمین آہی واسطہ جنت ءَ یک لوگے بندی۔ آیا ما وتی آ اصل زندگی، ابدی زندگی ءَ یلہ بدیں، کوتاہی بکنیں؟ پوریں نفلی نمازاں تو بوان، ترا پوریں 24 گھنٹہ تو فرض و نفلاں بوان، ترا گھنٹہ یا گیش نہ لگی۔ 24 گھنٹہ تہا مردم 1 گھنٹہ اللہ واسطہ بداں۔ اور ہمے وڑا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قیامت روچ اولی نماز حساب نماز بی۔ ہنو مثلاً من نماز واناں، ہنچیں نماز اللہ رب العالمین قبول کنوکیں، بلکہ میں ہنچیں نمازاں قبول ہم نہ۔ میں ذہن دگہ جاگہ، حیال دگہ جاگہ، وسواس دگہ جاگہ، تاکہ نماز کٹی من دنیا چکرگ و سیل کنگا تا امام سلام داں، ہچ من نہ آیاتانی معنی سرا فکر کناں، نہ غور کناں، نہ حیال آیاں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قیامت اولی حساب نماز بی، اگاں آئی نماز پورا بوتا، آئی باقی درستیں حساب و داد آسان باں۔ اگاں نمازانی تہا کمی بو، آ تباہ و برباد ایں۔ اللہ رب العالمین بیان فرمانی، آیا بچارے منی بندہ نفل ہا کہ چمشانی ذریعہ شی فرضاں پورا بکنے؟ یعنی یک مردمے صرف فرضانی سرا اختصار بکن بوت کن کہ آہی ہما نمازانی تہا کمی بی چہ کجا پورا باں؟ بلے نفلی تو نماز وانے، نفلی صدقہ و خیرات کنے، نفلی روچگ دارے، اے اگاں تئی فرضانی تہا کمی بی، اللہ رب العالمین چمدا پورا کن اور اشانی بلاہیں اجر و مزے۔ بعد مردم کوتاہی مکن، شان یلہ مدن۔